گرمی جتا، عید نزدیک گرمیں۔ چمی واسطہ زینا نیاگا اندے۔ مرچی ما مالا نہ، من دیر چھٹی کتا، ہفتے کی چھٹی آیا، چون یہ کم سیٹنگ نہ آیا۔ ٹھیک ہے گڑا۔ ٹھیک ہے یار۔ یار مہربانی یار۔ سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگ ءَ یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی ما تمپے بازار اتکگیں، تمپ سٹی ءَ۔ مردماں یک دو جست کنیں، مردماں چے جواب دیاں، گڑا منی ہمدردی کنے رانے تمپ بازار ءَ۔ فٹبال ءَ یک شوٹی جانا، ہچ چیز نہ لگے، واپس تئی کرا اتکی گڑ بی۔ اچھا، فٹبال ما شوٹی کہ جا، ہچ نہ لگے۔ پدا واپس من کرا ات۔ اے نا، اے وڑ نہ بی۔ نہ بی، ضرور چیزے لگی۔ بالکل نہ بی، اے وڑ ضرور چیزے لگی، اگر نہ لگی رو پدا من کرا نہیں ہے۔ اگر چو برزا جانتی و پدا کپی، بلے چو باقی چو سیدھا نہ، نہیں من کرا۔ برزا جانے پدا من کرا کیا؟ ہاں، شاٹ جانے یا۔ در پہ ترگ اشٹی ہیں۔ اشی ہم نہ زاناں۔ نہ زانے؟ منت واراں۔ اچھا، تو بال جا شوٹ کو نا، ہچ چیزے نہ لگے، واپس تئی کرا اتکی وڑ بوت کاں؟ واپس منی کرا ات، اے وڑ بوت نہ کن۔ تو من بگوش کن درپ چیا گوشاں، تورگ چیا گوشاں؟ درپ چیا گوشاں، لوئیگا نہ گوشاں درپ؟ درپ لوئیگا گوشاں، تورگ۔ تورگ؟ تورگ و دارا و نہ گوشاں۔ تورگ خیر دا چیا گوشاں؟ شیا من نہ زانے۔ نہ زانے؟ بس مہربانی۔ یک بال تو شوٹ کو، ہچ چیزے نہ لگے، واپس تئی کرا اتکی وڑ بوت کاں؟ چو بوت کاں مردم غیر ذمہ دار بی بی ہو۔ چو؟ غیر ذمہ داری کہ اشیں کہ ما خیر فٹبالر انچو لیب و نہ کتا، بلے پدا بھی ما چارگا شتگیں۔ او شوٹ کو ہچ چیزے نہ لگے، واپس تئی کرا اتکی وڑ بی؟ باید ایسی میں مبی بلے بوت ہوں کاں۔ چو؟ انچو بوت کاں کہ چو بوت کاں؟ کہ شوٹا جنے باقی بوت کاں لگے کل لگے۔ ہچ چیزے نہ لگے واپس تئی کرا ات۔ واپس منی کرا ات۔ منی کرا چتو کہتے ہیں آخر؟ نیتی نا۔ نیت۔ درپ و تورگ ءِ پرک ءَ زانے؟ درپ چیا گوشاں، تورگ چیا گوشاں؟ نہ، شنا نہ۔ شنا زانے۔ تو فٹبال شوٹ کو، ہچ چیزے نہ لگے، واپس تئی کرا اتکی وڑ بوت کاں؟ ہچ چیزے نہ لگے، انا۔ درپ چیا گوشاں، تورگ چیا گوشاں؟ درپ سر ہما چیزا گوشاں کہ تو چیزے مان کنے یا درپ گوشاں نا۔ چیزے جیسا کہ؟ جیسا کہ آپی چیزے کہ درپ گوشاں، ڈبکی درپی چیزے گوشاں۔ اچھا۔ او تورگ من سمجھائے گا نہیں، تورگ چیا گوشاں۔ منا یک بالے تو شوٹ کو نا، ہچ چیزے نہ لگے، واپس ات تئی کرا، اے وڑ بی؟ اے نہ بی۔ ہچ بر نہ بی؟ نہ بی۔ تو درپ و تورگ ءِ پرک ءَ زانے؟ درپ چیا گوشاں، تورگ چیا گوشاں؟ درپ او ہما چیزے گوشاں کہ چو بی ہما ساتلی چیزی، ہما چیزے گوشاں نا۔ چی؟ ہما ساتل نہ، چی لوئیگ جی درپ ہمائی گوشاں، شریں لوئیگی بی یا کہ مچی بی درپ ہر چیز ما گوشیں بلوچی درپ۔ لوئیگ دے چی؟ لوئیگی یا کہ ہنسگی یا کہ بالٹی ہمائی ما گوشیں درپ۔ تورگ؟ تورگ منی سمجھ نہیں آئے گا۔ نہیں آئے گا۔ اے نا۔ منت واراں۔ اچھا، تو فٹبال کے لیب کتا، تو بال شوٹ کو، ہچ چیزے نہ لگے، واپس تئی کرا اتکی وڑ بوت کاں؟ ہو۔ چو؟ چو دیوالی بجنے چیزے۔ ہچ نہ لگے، شوٹ کو ہچ نہ لگے، پدا واپس تئی کرا ات بال۔ ہو، تو کونے بجنے۔ ہچ چیزے نہ لگے، واپس تئی کرا کے؟ واپس من کرا نیتے نا۔ وڑ نہ بی۔ درپ و تورگ، ایشانی پک چی چی ہیں مانا؟ چی؟ درپ و تورگ۔ درپ و تورگ۔ ہاں۔ درپ و ہما درپ ہیں۔ درپ منظر چی؟ مثل رودی کنے، لوگی کنے، انچی چیز درپ یا گوشیں۔ ہاں۔ تورگ۔ ہاں۔ تورگ ما یار نزانیں۔ بیشک ہنتگی۔ تورگ ما اش کتا بلوچ چیز، بلے من سمجھا یہ دمانا نیاگا یار، ہچ وڑا نیاگا۔ ہاں؟ جن دوستی، یک بالے تو شوٹ کو، ہچ چیزے نہ لگے، واپس تئی کرا اتکی وڑ بوت کاں؟ بوت نہ کاں۔ نہ کاں؟ اچھا، تو من بگوش کن درپ و تورگ ءِ پرک۔ درپ چیا گوشاں، تورگ چیا گوشاں؟ ایشی ہم نہ زانے۔ فٹبال بس تو کو شوٹ، ہچ چیزے نہ لگے، واپس تئی کرا ات۔ فٹبال شوٹ کو، پدا واپس، پدا کہتے من کرا؟ ہاں۔ دیوال لگی، پدا واپس ہچ چیز نہ لگے۔ کو شوٹ، پدا واپس تئی کرا ات۔ برزا چہ پدا جالا کہتے نا۔ یعنی برزا پہ جال ڈائریکٹ کہتے بنا۔ ہاں، اوکے۔ تو درپ چیا گوشاں، تورگ چیا گوشاں؟ تورگ چیا گوشاں، درپ چیا گوشاں؟ درپ ہما چیزا گوشاں کہ آئیا تو چیزی مان کنے یکے دیئے نا۔ تورگ ہما چیزا گوشاں کہ آ کپات استعمال بی۔ اچھا، کپات ءَ تورگ گوشاں۔ ہاں۔ درپ؟ درپ ہمائی گوشاں کہ آ آسنے چیزی بی۔ آسنے؟ آسنے کی بی یا کہ آکے کی بی تو آئی درپ گوشے نا۔ آکے کون چیزی؟ آکے مقصد وقت مردم بنائیں تا بلوچاں بوتگاں۔ غمب گتا، غمب بھی گوشاں۔ یار، تی بال شوٹ کو نا، ہاں۔ ہچ چیز نہ لگے، ہاں۔ پدا واپس تئی کرا اتکے۔ جی، اتکاں کہ ما برزا چہ شوٹ ابھی نا پدا کے۔ واقعی۔ درپ و تورگ۔ ہاں۔ شاعری تو۔ اچھا۔ شاعری چوکے۔ اچھا، درپ ما استعمال کنیں، مثلاً رودا و کاشیا، مثلاً ہما آنڈوی گوشاں، و مثلاً یک مزنیں لوئیگی تو آئیا درپ ہم گوشت کنے۔ تورگ۔ اچھا، تورگ ما گوشیں، ہمے تورگ ایر ما مطمئن نہ، بلے منی ہیالا سپتکا کپاتا۔ او ہما دگہ ہمے جالی والا ہر چیزے ہستے، ایشاں تورگ گوشاں گیشتر۔ لاچ، ای درو تورگ توکا کایاں گوں۔ اچھا، جست اشی کہ یک بالے تو شوٹ کو، ہچ نہ لگے پدا تئی کرا اتک، اے وڑ بی؟ اے وڑ بوت کن، او، یا کہ چیزیا پشتی چیزے لگے، اے وڑ ہچ نہ لگے پدا تئی کرا اتک۔ اے وڑ نہ بی، ہچ وڑ۔ ہچ وڑ نہ بی؟ ہچ وڑ نہ بی۔ اچھا، تو مارا بگوش درپ چیا گوشاں، تورگ چیا گوشاں؟ اے سمجھ نہیں من کا۔ اے سمجھ نہیں آتی؟ واجہ مرچی ما تمپے بازار چکرتے، من جو بلوچی جستی کو درپ و تورگ بارا۔ مردم مارا چے جواب دا کر، شما مئے ویڈیو چارے، مئے دیما نشتہ واجہ رشید خان صاحب، شمارا ہم ڈیٹیل گوشی کن درپ و تورگ بارا۔ اور رشید خان مارا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ اے درپ و تورگ دو لبز ایں۔ اولی لبز ایں تورگ، درپ۔ درپ کہ استیں ہما ازباب نمائیں چیزا گوشاں کہ مردم آئی ءَ را چیزی مان کن۔ مثال کہ مزنیں منجلی بی تو باز دان ڈلے تو نوں وتی واسطہ پگر کنگی ترا ایر کنگی ایں، تو کسی ہما منجل ءِ توکا ایر کنے دا پگر ءِ مضبوطی ءِ گوما ایر کنے، یا تنگاری ءِ توکا ایر کنے، یا مزنیں دیگی ءِ توکا ایر کنے، یا کسی کمبی ءُ ہمبی ءِ توکا ایر کنے، تو ایشی ءَ را کسی گوشاں درپ کہ ازباب ءَ چی جوڑ بی۔ تورگ۔ تورگ ءِ دو لبز اَں، یکے تورگی ہم گوشاں، پیلکی ہم گوشاں۔ اے گدنما چیزے، پیش ءِ زمانگا مردماں کسیں وتی ہر چیزے کہ محفوظ کنگی بوتا، آئی ءَ پیلک و تورگانی توکا ایر کتا۔ مطلب شیں کہ نیامت و راشنے چیزے کسیں ہتکا گو ایر بوتا، ہرچی کہ استعمال کتگی و دست دپا کتگی، ہرچی کہ آئی ءَ را پگر کنگی بوتا و دیمے واسطہ استعمال کنگی بوتا، آ پیلک و تورگانی توکا کتا۔ جی ہو۔ بس منت وار سر دی۔ باز باز منت۔ واجہ ایں گرما ما تمپے بازار چکر دیں، دو جست کا مردم، مردم چے جواب دے، شما پورے ویڈیو چارے۔ منی اول جست کہ یک بالی تو شوٹ کو، تے جا تو پدا واپس تئی کرا اتک کہ چیزے نہ لگ گئے۔ لتے جواب شریں دا، لتے نہ زانت کہ بال کے برزا جنے، پدا واپس تئی کرا کہتی، یہ چیزے نہ لگی واپس کہتی۔ دومی جست من ایش کہ بلوچی چیزی درپ و تورگ چیا گوشاں؟ ایش ڈیٹیل ءَ رشید خان شمارا سمجھانی کہ رشید خان چی گوشی۔ شما منت وار کہ شما مئے چینل ءَ چارگا، لائک کنگا، شیئر کنگا، کمنٹس کنگا دیگا مارا۔ و کمنٹس شما دیگا، شدی کمنٹس وانگا ایں و انشاءاللہ واننی و ہما شما مطابق ہم وتی چینل ءَ چلانگا ایں۔ شما لک منت وار ہاں۔